اريد احكي لك اللي بقلبي وياخذني الخجل منك. عبد الذهبية على دكتور القلوب، اذا قلبي يخبي عليك عيوني تصيح احبنك. عمي اذا قلبي يغبي عليك عيوني تصيح احبنك، تعاين روحي ليش تخافين؟ يقول عبد الذهبية الدكتورة مضيع العرف جنك. يقول عبد الذهبية دكتورة تعايل حضني ليش تخافين؟ عمي مضيع العرف جنك، مو انا من كل سلع تاب احس نار بضلوع يوم ما احضننك. يقول عمي مو احس نار بضلوعي يوم والله بالمارسيدس من الحارة ما امرنك. اجباري يا بالمارع.